برنامجك مسرح فرنا ادين شيغا waxaa lagu tala galay dhamaan inta af Soomaali ku hadasho ma aha muqdisho-yinta kaliya meel walba Soomaali weyn joogto ki Yurub ki maay ki Mareykan ki maay ki Australia ki maanaayo en gobolada dowlad goboleedyada ma sha Allah diyaar Hargeysa waa soo dagtaa diyaar oo Hirshabeelle dagto diyaar Galkacay dagto diyaar Kismaayo dagto ديارة واحد دكتا أو مال والب ما شاء الله وبرنامج لغوطة لقالي إصلاح قلب بلشو إصلاح قلب ألين يرو إن ليس فهمو ليس برتو مدو بدنا على كلام مقناي ودن كده قال فرب بدنا الصومري الصومالي إن شاء الله وحن قولي سنة أما أن رجينا ألين يرو الصومالي أدنا ناس كو كينو ودن والب ألين يرو ألين يرو ده وحلبولها ودن والب marka barnaamijka masraxa furan waa noo furan yahay wax lacag ay ma ahan dadka badi waxay dhaan lacag miya lacag ma ah bees ma aniga la soo qaaday waa kana waa furan yahay majadin isbar ma tala dhagax ma yala askari ma jooga inta af Soomaaliga ku hadasho waa furan yahay askari aan naqdo ciidan aan naqdo abwaan aan naqdo fanaan aan naqdo ma sha Allah wax lacag aan idinka rabno halka habeen jimco insha Allah waxaan jecelnahay inaan idin madadaalino okay barnaamijka masraxa furan iyo qurbaha maxaa kala haysto waa dhiban yihiin dhalalay iga arkooyaan laakiin idinka waxaa nasiib u yeelateen agtiina ma maraa waxa kasino kuwa inta iga taabaha waxa inta marka maasha Allah waxaan la sheegay cawada dad badan oo banaanka ka imaadeen inaynu joogaan waxaan raadiyay intaas way markaaniga dal iyo dibad barnaamijkan in laga xiiseeyo runtii dadka qurbaha joogan waxaan leenahay waa ku mahadsantihiin sida wanaagsan ee barnaamijkan oo la socotiin waa fadhina ileen hataa sama dhahayno laana stress la ka bixiso okay ma sha Allah anaga stress ma nahay guriga abreenan joognaa saddex jeer inkii duubta stress ma hayso bamiya laakiin iga wadan dadaw way joogan waa naga dheerihiin barnaamijka saan uu ku furan yahay okay waa furan yahay waa la bilaabaa بسم الله الرحمن الرحيم أبوان دتك السلام كدي بسد حدا هذا مقع وشيك هل كان واحد انهرت هاجن ما شاء الله انت عن السلام تيدين سو قد بين أبوان أحمد سعيد علي صابر وحا شرف ويني هو هبين كي يقهرز ما شاء الله لكن تي واحد كلا سعودي تي في كان يونيفرسال شرفت قيمة له ما شاء الله واحد كلو أن ما هذا علينا أجاكس يا بانديس ما شاء الله أجاكس برنامج كانوا كلام ماها كلية ماها واحد بدن أيو دل كانوا قبتر لأن يرضا بدين تهذا سدوا هذا إنه شيء كينا يي وانو جم هاد علينا التاريخ تانا صحيح ما شاء الله سلام واحد إذا كلها هي أنيقة مركان ربينا لين سلامه واحد يجيك بدون تان سلام بورلا عليسا أو كبل الله رن عركا لول كان باحد كوين وإلا ما بيرجي برنامج كان لا أساسيا كهين بيركي اللابتا بشموه اي تبين عرب كنا وبلن قاده وا بريدا وناكسن بلشي هي سو نبض ما نبض ده حال كان سو بش بش ما بش بش برواخ ده انت سو اي غبريدي سيدا دكتهين سيغدو مالي بعين سحل يا مريق كلا غار سنتكي الله اركب سوغان با كهرتو مرتيانكو و كوسنتايا سبنك بلا هاتا سوده ستمان كان غديهيسا ساعدان هدا جوجنو غار اهان سكن كان برنامج كانو سيدنو annagoo soo subagnay solay oo asalay suugo iyo basbaas ba u yeelay nin walba siduu rabo sarar weyn aan ugu yeelay saluugu meesan saax saluugu meesan kulliye saaxib yaa la leeg wax weyn hadal jacayl ila tagin hamu gorgor aan korkiina ku sameyn waxaan rabaa barnaamijkaygan halkaan ugu talagalay inaan bilaabo ma sha Allah abwaane barnaamijka kaliga miyaa mise dadba
خف با كل كل ساعته ما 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 والله لا سعده برنامج كا وحوي وعنا قاعد صلاة ورت المهاج أنا يتستت المين سال سعده أنا ليه كل مية المهاج وهواس كبرنا كبرنا ويل كان سكرة ويل خالية من خالية من بلي من خالية تين مين سال مين سال ما شاء الله أبى تسيستاجا أبى تسيستاجا يا ما شاء الله أبوان كارلي المهان أبوان الميزة أبوان لي واي ما شاء الله مدح وين الناكتيس مدح وين واي أبوان البرنامج كي يأكل رجايو برنامج كواحد يلا رجيسة هبلد دعان كا كتر سن هبلد هو بري غرن كا ما شاء الله آمينة عبد الله معه الله صعبيه أمو ما شاء الله وتخانينا أملاها آمينة مع عبد الله وهو ولده وبري وقت جاي فن أهد أنا مهم والله بالله أوس ستودنتي دناني كيف أهد مركز ما هنا ولده وبري كور دناني إيه yes, آه. مركا وقت جاي نسيبك يسوق جرسي أباي أنا وقت جاي لقاطه روادي خاطر خاطر ولا شيء هذا أملا وأركت أنا عبد الله تانكو ليجي مركنه danaana waxay timada la yiri daada ka yareed oo la dulmo fadhiisto ma sha Allah fadhiisto adeer fadhiisto marka aamina macuu abdulla fanaan ween waaye marna wari waaye saxaafad waaye faaliha qaran kan waa ka tirsantahay abwaan hore u galo ku qad qashaadi bismillaah ogaysiis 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 waxa la ogaysiinaya dadweynaha Soomaaliyeed gaar ahaan gabdhaha guurdoonka waxaa la ogeysiinaya inuu boos ka furan yahay xafiiska jacaylka qofka jagada soo doonanaya waa inuu soo buuxiyaa shuruudaha soo socda kow waa inuu jaamacad wato jacaylka shahaadada jacayl inaad jaamacad ka wato kow shishilebo waa inuu leeyahay experience shan sano لح مع عشان سنة وإنه كسر شقي يا رماج عيل معنا حناق مال الروا حناق مال الله مال الروا ها هدي وتاس ويا وإنه هاي استا شهادة دكس قصرة وغيران وغيران خوف كعلم قال له وحبذ ما هلا يو ها خوف كي جقدر صوت دون رأي وأفرية دكسر مالك صباحية أبوان صعب أمنوا على صعبية ما شاء الله ومضن تهي السلام عليكم وعليكم السلام إن ما كبي حكري سام وكلتها هنا تكبي حكري سام امتحان كاس حدي أنا كبي حكرين ما صدون تين ما بصدون تين يونيفرسال أنا كده جيستي مركو واعي مدي هذا هو جو امتحان ديار موتة نعم ديار باتا ها فلاش كوبات فلاش كوبات هاي وعن كويري أنا وعن كويري يا وعن كويري سؤال شاء الله بعد هاي أنا وعن كويري عريفات أدوية سولك ذي أوكي أعد بعض ما حسنت هاي أد قرمي كو غلوب غلوب دي كوات غيب وكب حضي محادث ليه ذا هاي محان كو محان كو ذي مركان ساس لها سان مركان ليه ذا وحاد كو ذي وحاد كو ذي هادو بحو سو علي جعيلك مركان لهانا سامر قال هادنا واحد كودي نعم ويري هاي كبعي ما شاء الله ورتنا ويجا هير سر هاي صحفيز كذا قبسنس واحد كويدي سؤال بنك ويدينا يا سؤال شن كويدينا واحد هاي نينكا أما قفك أي أفرنت هاي حفيز كجعيلك ما ديجا مسوا قفك له ما يعني قوي يا يعني قوي ماذا؟ Yes, of course.
ملا واي ويل ير او دلن يرا الين ادو دوق بابا تهي وارونتا لكن انا مال خولها ايغا هوغاميناي وا غرتي مال كايغا بس خو مدخو واي مدخو ونين بس خو وارونتا وارونتا هاي شنا الله كان واك هو حجيده قاده ابو سدح ما ركبت حجيده قاده كان كودا واغرتي بخارده يا واحد اسلمت ري يغوا اسك قش قش كي كجيره الله كان وابكي انفعايه كان مالك مركز سؤال بلدي كويدينيه هي ودي ما دام الحفيز كجعيلك كسو بيرتي كورن دا ويسد اسكو دورن ما اديغا يس الله يا بهلي كربا انتاسو واح او مال ايو ديارده ايو مراكيب ايه نين هايستو ما ما يلدي كرا اوكي اوكي با سارسو ما هاي بنانا انا سوحر انا سو ما نعم انا دغاج هاي انا مري هذا ما لقين كره قاري النات دلاب. ورما يبغى يرفرس اللاب كان قرقي اللاب كان هو. ما هل كان بقى؟ ها وذات مشوف فدي باور وما بعنا باور توه حاجة. ومتى كله بالك الأمور نقطة شو هاد؟ الحاجة. يا سامر اسكو خوا الباشا العوض جمعوها حاجو بينا اي شكت ودالي لقطه ديشا لقطه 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 اه لقاي حنونه ساق لقينا الحاجي قال والله وانين مال قبان اه او كال عرق وحو ليهي مالك أوليه ماما لا إكرت إذا كنت أعود مراكب ديار يا إيه يا إيش اللي أسكون مهرسة ولا أسكون مسبلية سوا بصحة حقا واي واحد يا محاكو قد عمد داشي قريقاني واكن يا قريقاني واكن قريقاني قريقاني فرميشان قريقاني رمتا هواكن أكو حقيق مرتا حاج محاكو داري حاكو داري حدا نايس داري محاكو داري واكن غوريغين وليبا وحن كا وحن كا ام كاي لاوي بلوكيت كان نيما نينا هدا يمنايا يغو قبسناي بركنت بركنتين بركنتين نغو انت نين كاس يمن هدر با هدر بين سو سو حميشا كان او حكو بركين كو اي كان بركين جودري غنا واك سيدا اوكي اني غا عندك باي لا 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 عجوه
صراع بابوركم الله صعبي صغر ويا الله صعبي أعطيك دتك سلام سدح لا مقع شك السلام عليكم وعليكم السلام دمانتي وعليكم السلام ورحمة الله وبركاته مقعي وحوي كسمة عبد الله إبراهيم كسمة عبد الله إبراهيم ما شاء الله كسمة برنامج كعبلا كوجورة سمعينه آه أنت يا مركز ديور ذا أنت كي مادي لاس عنود كي مادي لاس عنود والله لاس عنود ومقنعين عبد الله مادي والله ما شاء الله عبد الكور وحاهد داوذي لكن عوض وحتى إلى داوذي ما شاء الله إن أنت صاحب ما تيم ولا لا تيم ما تانتي ولا دلت لما ميل هل لما خف هالميل كسب بحين ولا كسا لما خف هالهيلين سو نوكتين ولا كسا أتنا تذكي سلام جيسي ها دول ودواء ودواء أولاً السلام عليكم ورحمة الله وبركاته عليكم السلام ورحمة الله وبركاته مقعينا جميلة عبد الله إبراهيم. جميلة عبد الله إبراهيم. برشو ناكسن. برشو ناكسن. جميلة أذكر أنت واي. من اللي لقي إمادي هل من اللي لقي أنت واي؟ لاس عنود. لاس عنود الله صعبي برماد والله. رمان هير هير لاس عنود وحن لا يهين. خلقو ضي صدو. متانهان. هن الله إمادو. سومالي وميت. إن شاء الله تعالى. مركا ديارو. لور ديارة صدقتي لاس عنود عبدا وراي أملينا هذانا لما وفدي أو حي صدرين أمانة الله ما شاء الله إيه إنت أمقنذين وحنكوا عفلينا ما دام لما وفدي أو متان أي صدرين مركا محا برنامج كان كلي ما دام عبدا أصلي وراي هذانا خاب كي نظام كي وبرتين وأكتين ما إنه محا أد محا أقصو تلقش أدجوك أد محا أقصو تلقش ما شان كذا لي هرم كلا الله مال فكره أي خل كان هذي الصقل خلك وحلها أو لداوة ياشا بل محا عوضنا وحيسا هذي أهان ها مال فكت ما شان مال صقها أنا أنت كأطور لازم إرلاس أنا أضمن وكده يو يوم بنتي مي صوت رجلين إيوه وأيسو قادي ملاي ما تامركين كقادايو أديك وحال جربا هير لس عنود ما دام ما قعود يشرف كود يهي بدو ذا حمبار سنتهاي حد وحي هنا دبينها تستد وايدم به بايا متانا نهي هيس كان سلالين نهي إيوه مجرو هداي واسل إذن كي لك هذا واكل إذن كي واكل الدبنتي هنا لكن ينفهم كين إيوه على أوكي محبوس طلق شعبه مرخات إليك هذا وقتنا وين قصعة وقتنا وقصعة وحلي هاي لو بقى ريبان كده هاي هل إجب حتى أول روا ما شاء الله كسم هاري قصعة أوكي بسم الله أنا لو حاجة خلص ما يو أدي خلدت ولا صحة أدي على أي خلدت صحة يا كسم هاري سيد دمنا أنا دقي سنة وحي هراونان هاس ميا هاس لو بقى ريبان هاس أو أفكاك صبحاي ما هنو أخل دنال حتى أنك سحينا صعب ساك اسمه اوكي نيمبواي هيسا الين ميل كوابو ونكل فوغاني ميام كو رمي ولي ماي ماي ايوا تشيكدا اوكي هيس كان مدام هيس هور او يحي حتى افيغا ميل ما كتورويسا مسيسكي اور لوكايا ماي ميل هسكورو ميل انا كتورو سيده يلتا ماي ميل
ما لك صعدة ما له ما هنا وفرنيا هس فرن واي ما شاء الله الله ما كتور إيه الله سيد تور ما يوحمو ميموري إبر ميا ما شاء الله أنت أنا خالي نوع يا أي يا أي ما حاولنا كان أنت ولي أصوت دوام أوكي ما حنا وضع أدينا ما دام قبل أديب تين إذا كلا وما تانا إيه أنت كلا على ديره يا أملاها إن شاء الله أنا مش بحاول ما ذي كلينا أشيك صاركو مي أركلو بين تد أركت أدير بطلع يقفير سكرتي بين ما لكن هذي أنت لسه كرو لايف إنا كوار لايف ميا مي جديدو أنكو أركي يا أدنى لا محاول دا أوكي خف مركي أو أجيك سا أصعدا مح لاس عناد مح إيجا كنتي إيه أوت كع ما إيجا كنتي جنفور جيل ما إيجا كنتي ديب ملاي ما إيجا كنتي واحد إيجا كنتي أدو إيجو بدلا يو أم هيس أم برامبر أنا صرفا دو إن شاء الله أي فيزي أنا أصرفنا ألا جا رايني كسم أي كار رايني عيب هالملا كي مادن هالملا كصبح دن هالملا نوكتن هالملا جيبتن هالملا ألقى الرأيني ماشى عندي لسه جوكس يلا كلا رأيني حبت هي سعيد قاضي يا هي سي حبت وانا عني حبت مربنا حبت وانا وانا ضد بدنا أقول أنت حبت ها هل هي سعيد أبي ما شاء الله أوكي أروسا الدنيا ذو قريبنا قحار يا دباتيو قلالا سبضنا قلالا سبضنا قفك عن وراق ديو قيرة ذو دريا قلبي جيسو عذكا بس ألا ألا ميموريو قبل كان لك دونا ما شاء الله إن هلو صعبيو هنا لوكو صعبيو ماشي دير أي نوغي إمادين ما شاء الله سومالي ميلو البوي جوكتنا إلهي وحن كبريا إلهي إنو ميدايو ميت خوريني نخذان وحن كنت دالينا كود اللي يرد إنو ميدينو إن شاء الله تعالى ديار زين مكعي بايلوت كعي أبو ما شاء الله باني دويها يا الله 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 سنتكي المرانو إمي إمي ما شاء الله ما شاء الله مسرحه ولا سوكري وكسيسين ابا انت ما عشان يدك السلام عليكم السلام عليكم كاتن كرس مروي اوسكا جرادين والسلام انت ما شاء الله سدح ذا مقع كوجي علي دها عبد القادر افوفو عبد الكريم حسن قرد مع افوفتا ما افوفتا مع افوفتا بوفين بوفين حرسله حرسله ما كسي بوفين على افوفا كمل داري كمل داري انا وحا امليه تنبدل وقلنا افوفتي وانت ما شاء الله ابها برنامج عوض حق صوت لك شيء inkastoo kun sano ama qnaad kun sano tii horta dadka aan salaamin waa ku xumaay salaanta dagaa gamoole bilaaw salaanta martida meesha joogto barnaamijka waxa uu soo talagalay zero zero yes wallahi aan ku qaaday zero gan halka hor mariyo tomana ugu soo talagalay sheeka haysta wala zero kula soo premia saay ما اكو بلاوه والله علبتي يا رباني صاحبتي واي مجرى بو مشان علبتي علبتي سي سو غورس علبتي يردسي ما غوس غورس ما هاو سو غورس ايه
سحبسك نفت الكيس وكا وحاجرة مرمرك خارك وخصبة إنا أنت بين دلبتت تحت هذا كان إيه براو فين هاتي إيديك وافرية وكرا طعي ماينو مرك هايام مرك هايام مرك إيه وحان أدراء قبر عن جعلة وآتي آت وجعلة هاي هستان ما أخسنة جلتا المرام كعلينا تمن يكو سم سلتح سنة ودي واسوقو يا إلهي يا عم ما كان جرا موجود وصنف له يكوجر مرتين مفيد تسيله يا معنا لك عم عيله واكوس واكوس وقور سدي قبتي كوكيني دنيا البدن با قدور سواي أردو لا فادي استي انا بوس ما هاستي مع على بديستي يا اسرع راسك فريا يا ابو عادي عادي واي مر يا الله ها هستك الان خادا ايه انا هورت هيس بدنا نهاية هورت هل ديوان هيسا سو ديار سدي ايان تانا عمقنا هيس لين ديار يا تفريه ايه اجلاك هيسا قبل قبل لواي هل عبالي نوخات قبل قبل لواي هل عبالي نوخات ابا اخر عبالي فلق البيت نموغضو فوجدو قبل موديوغو فمديوك القعال كونا كفديني وعني ديه جمال ايه قل ايه جي انا كنوي بي ما يهي بدل ايه انا بكسي اكتين سومرتي اكتين سومرتي والله جمال ايه نفس الكيس واي انا اسكو كوتوغا اي ديجري ماشا هاي وته او تتو وعن صح سوستي عند كور لو او مسير هايسو لو او مسير هاي ها مسير كي ديبي اي جعلت ماركينو او سايتي وجعلاتي ها ديبي ان ديبي وحوا عدك اي مدوغ اسكو جيرنه او قرحان ها ديبي او كلر كلي ماركينو او عدي مدوغ ها اسكو جيرو عانا ما شاء الله انا كنت بدنا دي استراليا جوه مجعلاتي لا ده انت جوكتا
دبيغان استراليا جوغا ماي ماي لاس انودس كي ما ما شاء الله اتاكسي ماركا شيكدا اني وده توغا ماشي لود كو خيرنيت هاويني مو سو بودي وحاج جوغان ان لا شي سنت دبت هاي واو مملكتي وينا وينا الدمر ما وجر وابك شكي هل ال او معنا شي عادي هيني هلا كدادي هل ما دعي هل الا مخن موسى ديان وي خوش هل ال او دمر عمل اوجر مركا كم محل دها غون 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 سال دها محل غون كم بار مال دو بار ها بار كي محرما مرك محرما يو وايو ايشا وين عبركا وين ايش وافرنتي ادك سو توغا او سو دعي وذات كان توغا او سو دعي نلكن وا داري عو 9 ساعه المريع الدينك مركز وحيرا كدم توغا نو عزداي بوبسي معاني عمل لو كوسنا بابا بابا وذات العسريبي ابكي علاب منك وبيال ان اسحاقه وحد عاد توغا مركز سو غلي توش كاس افتيني ايشان فرنس اركي هشان ال اه توغي وانا حقدان قدال المي مسلوق واي سيري ماينو يتسنى فورنتا وحس دويا لما في علم هل علم مس هل ال كليات واي توغي نينك سوتاي او هرداي وحسيري ولا لا وا كتوغا مركل منينك ما هدني عفي وبها توغي وبها نينك وا هردويا كورم وصل هردويا شي فورنتا ها عمرك عني وحان دحي لهاي ددك هدل بدانو اندو او لا ام ديبي ام اري سي توغ بمنين كاسو سو جلين او ما خلدي او مدي كرا ابا ال اري ال ديبي ديل او لا دلبدو هادو نينك ديبي عمل اسو خاليو سا سا ابا بصلو بناي ابا بصلو بناي ما شاء الله ما شاء الله علل ما شاء الله ابها عوض وعسكان الدبي على قشطه معناه اشي وفيوان حوراميه اغلقا والله ان الدبي قشا لك الدبي هذه قشطه قنفور دبي نو انفعا بركي الدبي ابن ادم اسكينايا marka wadaagay abaha aad iyo aad u sumaadsan yahay maadaama barnaamijka inta in muddo ay u ka maqnaay laakiin cawada waa naga farxiyay goos sabare maanyali giliyana dheer waay ma sha Allah en barnaamijka dadna dalka ay joogan sida idinka oo kale dadna dibadda ay kala socdaan marka waxa dibadda naga soo salaantay gabar la dhahayo Amira Yusuf Kulmiye oo ku dhaqan France gaar ahaan magaalada Paris ma sha Allah anaku bur fuulan qabna waxaan qabna barxadda Yasiin ayagana waxay qabaan Paris anaga barxadda Yasiin ah Paris no eh ma sha Allah ibon dheer iyo buluxuwe iyo bara ma balekso baraka abdu bakaraha ma sha Allah black sea braz ah waxaan anaka Paris bul elay برمودو باروبا ماش بولا برده اي بابور نصرتي بوساسو باري بيكولله ما شاء الله وحردا مغايده امير يوسف كلمي هدانا وها ودنكا انغريسكا عبد الله حرسي كو ودنكوت اي مغالودن وها نغ سو سلانتي غبر دهايو فاطمه عبد الله فرحان او حاس لبا عرور اي دوخيدي ايدا بو هي دهن سلام بقول إتم أفر أنا قال جارسيو لما أن بهوينتا مسرح فرن وأقول رأي قاسم عبد الله حرسي كل مية حرسي حرقو حرسي حرقو هلا جارسي لين بولت هلا جارسيو كامريسيال كعباس كوفي بابا إيكر إيكر عدى يعني قا أوها واك قدوني ولا شيء أنا معان سيان هنجرته
ما شاء الله وحا مسرح سوكورتي قبر سوماليات حدنا له شبهي لغو فهماي قبرها سوماليات ومدبك سومالي ذا له أنت ديار دادة أنت كي مادي ديار دادة وطن كي أنت كي سو توشي مقدشة ميا مساء مقدشة ميا الله صعبيو ما شاء الله مقع عاقا هر صدتك السلام كبعد مقع عاقا لان يرى لي مفرس إيكر إيكر وفريان عبد الله حرسيو يرين وفريا عبد الله حرسيو السلامي ما شاء الله إيكر سو كلاتو يقولت كوان لي مسلانتي مسكوكو كفرسايان وسلامتي أول وسلامتي لما أنت تسكو لصعة عبدا ما شاء الله صدح ذا مقع اقرأ محمد عمر اقرأ محمد عمر ما شاء الله اقرأ وحاله قسمي سورة الإخرة خبري أودي آت وجعل الألين وحقارنا معنا ما شاء حق الدين تكفي عن ها ها اقرأ باسم ربك الذي ما شاء الله اقرأ وكسر وهينا مقع عاقنا وكوك إكرامينا وانا كوك شرفينا ما دام مقع وين أحمبار سنتا هاي سورة دي أغراسي ومالها هاي ونبي قال قصود الجيمان دين بين شيئين اقرا باسم ربك الذي خلق خلق الانسان من علق اخلق من علق اقرا وربك اكرم الذي علم بالقلم علم الانسان ما لم يعلم الحمد لله قبل دينا مغا شرف له لهي اقلن مال دهويو باريس مال ديهن اقرا ما شاء الله اقرا برنامج كعبد اسكو غرايا ما هنا ها ما شاء الله وحير ميكروفون كسو دهو اقرا een awada ka hor la daawada ahayd laakiin awada maxaa tahay la daawada caaw maxaa noo soo tala gashay baraan buriir aan ku soo talbay allah saabi akhra mikrofon kale u dhawaa bilaab kiri wajigis waa bilaabi kartaa ma ah ayole adameen bilaaw tifiga yuuno feer salwaa taladi bulshada waxaan dhawaa وتفيق يونو فهر سلوى هاتا الذي بلشادا وطلد واعاني يوسيده تام وحوقو تبشان وطلد واعاني يوسيده تام وحوقو تبشان ومسؤول لأسره سيوه مامول به قبان ومضح ديونو فهر سلوى مامول كي بلشادا ومضح ديونو فهر سلوى مامولكيه بلشادة وتفيق يونو فير سلطة غير وانو آهي وتفيق يونو فير سلطة غير وانو آهي واجك سجوك دير جاي لا إله إلا الله ما شاء الله ما شاء الله إخرى يري ميا أجك سجوك دير وحي لرر كما كوضو أبو جاكو لا إله إسكو جوك والله بالله خف كان وحا عد مسرحة إنا سوكو صوتا لقالي أما المبدع إنو ديار قروباي خيانا عسو صوالة بستي نين ديودو صعد عمل ماينو ما شاء الله داتك السلام سد حدا مقع وشيك بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته مقعيق وعلي نور عبد الرحيم علي نور عبد الرحيم هاي عبد الرحيم اكو قال ميا نور دوخ ما شاء الله ها والله برنامج عوضه كو غوري سامينو سفيان لكن لا داوده اهد دنك يوتيوب ما شاء الله بل عوضه اي ما حنوغ سو تلا غشي هدي بل داوده ما ختي وات هاي انا توصو فيرس هويه اجا عاو حروا ان ادميشن كو باشاشت ما شاء الله باشال الهي منو وايو
برنامج كبه ان شاء الله فوري اس او كلا كعسن اس كلا كعسن بس اس اسكو كعسن ويس ديارسن ويس ديارسن هس ديارسن هذا هو طلقه لمعناه ما شاء الله واو حال قاره واحذرنا ديك ساعه و عدكم انتر وكو هايا ماينو ان بدل ان بدل ان بدل ويلكم شنو Riskaga waja warere jog der anwa kujinowe Riskaga waja warere jog der anwa kujinowe Imajete jitmiya inati chabave Imajete jitmiya inati chabave Jo adiga jo janwaay mi istalaade jilbaha isar ila jife ila jo arjo jilbaha isar ila jife ila jo jihada iyone jamal ka johare ajo gajwaye jilana ta dalila sida ku hibe jilana ta dalila sida ku hibe jo adiga jo janwa yaminis jala jilbaha isar ila jife Lecho, Archo, Jilbaha Isar, Ilajife, Ilajo, Jamila Ulo Eskan, Jawahir Mujokta Laki, Jamila Ulo, Mashallah. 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 وحير حق حقاير وحن عملنا حق ديسبلين كأي اسم قال كأيو إن حقا عودة كل يدنو قبل أن وقت كذا سينو سد أحد هذا مقع دوت كسلان أول مرة السلام عليكم ورحمة الله وبركاته أنا حتى مكو مخلوي أنا إيك إسكرافة بلاش ما نكون هيلي أنا السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته مقعي ورحمة أحمد علمي رحمة أحمد علمي أعمل علمي أقول علمي رحمي الكعسة أولا رحمي الكعسة أكما أعرف رحمي الكعسة؟ ما شاء الله الكعسة هي الكسائي مياه مسي الكعسة هي الكبضن ما شاء الله الكعسة وحنكوكو سلامة سلامة إسلامك السلام عليكم ورحمة الله وبركاته مدامة فنانين خالقة إلهي أور رحمة الله فنان كين خالقة إياتكو مقعتهاي الكعسة وكو سلامة أبدا محاقو صوت لك شبر أبدا أكو غريسة ما هنا هي؟ عوضا منك إلهي كسو بحي ما هنا انت قلت للا أموراتكو أهد ما هو عوضا محا أوسط لك شيء برامبر إيه؟ برامبر برامبر ميا الله صعبيو يا الله صلى الله عليه قبل يا صوماليا أبوانين واي ويلش والق الرأي ويلش مع سلامة قبل حدن ما شاء الله والله بالله قبل هنا مال أيكو برامبران إلى آيان meel ay tixyooyinka ay ku soo deeyeen ay la aayeen meel ay mansooyinka ay ku soo deeyeen ay la aayeen ci kismet Brandenburg meel ay ku socotaa marka Brandenburg kan adey waxa doonta skaato maka halli kartid waa caadi soma may maka hadlay okay bilay iman oo keenay magu may welcome and welcome na af ingiriis way soo dhawow ma leeyni anaga
جعيل بايها يا جير كي واي دقين ألا لهاي وان جرى ذاي جيف بوان بقاوي إلا إيها دير بجيه جيس يوضا أنا يسكو جاوي يا جنار لنا كديغي إكيس موراتيوي وروان مدوى هذا سيدا مارتيو ديكسيغا موراي القافيف تيبا هالاي مالينايا أبو ما يغتير سنتا هاي ما يغتا لا جيرتا ميسي مركاديغا تكتا ها تاذرا عطا إكاسي موراتي ويل كان أحديقا لهين أرماضي حمار هدادا هاتميشي عريقا صنيد أرماضي ننكالي أروستا استيليو هدادي قيان ترابيه يو قصاسكو قالي هدادي لقو سرابيه يو لقتا دقو لاباد دايو دين داها ليب لقا قتاك هدي مذا لقا صداي لقا أسيب دو مار متاد عاشق دانا عاد لقا مرسي أولاد حاق ذرابي داها كاقا حيرو أنا وحان قا أبو قبري قام بلق لايا أبو والغو دي عوال أبو والغو دي لا إله إلا الله أنا قانا مكة هاد لينو قبر سوماليات أو عدك هذي خيرة هذي دادني ماذا هذا أي اسكو ميديهين واي لازم وحان أمن سنة يحنون فربضان إنو جرو كي سمييو هل الفك الله أكاسيه إشي دبيغا أنا وأودرها يا وأودرها هيس كلا لكن كستو يرم إسكع في السيدو الدنيا آخرها كدن بيسا يا أنا سكسو رجوع على غياوة هاي وات وات ما شاء الله وحير سوسيكو هو أكم مكو عوض أمس لنتال قبصون افتي ذاي لو قلت كسو قاري قوم ماذو قوم ماذو لكتي كاحيدا ويكو قبطاي وحكا بار قردو فهننكي لو قساروي قصة ذي دعذي وياهنا ملكو قرقارا قفي عقاذين مركالي ياذو قلن تادي قبريبات كسولا باتي قادر مهدي دي قول كان ربا لغا هلا قنيا إيكا شو قلقا عيلكا روحي لقبتو إيا وانا قيقا وقومه وقبي منبوحا قدرو والله يو آذيقا قمنا يصوحل ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله إن شاء الله حمتاي والله هنا لكن أنا أقول أن خلطوا أركا وحن خلطوا أركا ويلش الصوماليات يقبلها الصوماليات إلا هير كان قرسينا يو ما أهويل ملاليه كراو وراو واي وراو أنا أقول مروال بوحا لجرنا وقفك جعيل كالوغو دلمي واي مسرح نفتر كيسوا مسرح جعيل إلهي حقا أكاو خابا حقا الله أكاو خابا هاي محاكا لا متكلا لرك عوض أباي أباي عوض لرك لرك ولا شيء لرك أنا أقول جرا لرك سوغا سوغا غور غور شاغا اورتي عمر كان قديرار او غاب شي صحتك اني غنا قدادرب ان نقول كسفر هذا وي غرا انت هاي وادو وادون اسكوري قذلو مراعي قلتري نسيبكونا نسيبكونا ولا بايس قربيار قرمذو وطالي مركان قرب سغايا بوكا احذيقي قوي او يقو تاير شقابان هذا او عن عيل قولان قولي أبو عوض حقا واقبتها والله حقا عوض والغسي والله والغسي ما شاء الله كان مقرب على شنو روسا سقال
شاء الله dadka salaam saddexda magac ka bacdina u baas in dhamaan waxa inta salaam ma umad Soomaaliyeed meel kasto joogan inta af Soomaaliga ku hadasho dhamaan salaama barnaamijka blog tala galib inta af Soomaaliga ku hadasho in maxaa wada dad magac ma sheegtay magacaygu waa Miski Ciise Warsame Miski Ciise Warsame ku magac dheer qalanjada adduunka qalanjada adduunka kalsooni sanal dhaha kalsooni hadii ma qashin waatana ma sha Allah atora adduunka Allah ku sahlo abba en abada ku qoreysa ha in badan maxaa ku soo tala gashay abada hal heesa ugu soo tala galay hal hees oo hore loo qaadaha
qorsheysay نكتي أو أسلوه هسه سموكو ما شاء الله ما شاء الله ده كان رم مرقة جلسي بابوركي سورع صباح شركة كبنام ها وفسح أنت الآن بعد أي ما نكيني باوروين وافيا وتامر كايا أوكي ما نبوليو ما شاء الله خف ما نبوليو كسعد ما أركينا نجا هذا نوالو بهني صح ما شاء الله بيلو أنا بكون أشتبه بابور خرها عند دكتور جي خرها بدرب الكواروري وها أوكي هذه مجا عشيك ليلى عبد ورسم دعورة أنت كي مادي عبد ورسم إيه إيه وصعبين مرق والله سفر أي سوق شيء ديار أي سورة هذه هذه بابور كي ماله تام أخرحنا لهم ثوب تايو ما دي محوي سومالي جعل ولا الجعل مسرح جعل السلام عليكم لما واني سلام لما أمد سومال الدل يدي بنت جوكتو ما شاء الله وسلامت إيجان وقا قاعدة نسيت توصي كوفير سويا نسيت حدا هذا مقع مقع منى محمد ويدو منى محمد ويدو ويدو مقع سومالي أورجينال إلهي أن كل أرسي أنا يرى مقل جري حاج ويدو ما شاء الله منو ما نبولي هذا كنت ما هنا هذا كنا فرت بس راح فير راح قال بول شمو لا بد غف عن سو استاجي فير به والله أبوانة وحن أنا وابرتي وحن أنا سمي وابرتي وحن والله يا نقول رهي عبد واقعي وحن سكو كاني ما نبوليو أول كنت مساحب ويا دو تلافنا لك الخرها أباي قرمة هذه مسرحة أنت والله ما شاء الله Monopolio, avo, ike ba. Er bondera ma kujira bilajo hoste da bondera a kujita bilajo hoste le bondera a bilajo hoste le. Anuga ayero I aha ya eb mahino anuga yero I aha ya eb mahino yero I aha ya. So dhawaan taan ku sameey fiir yar abdu waa qad waa iga hanaagayaan wakas saa marka iga hanaay karaan leela leela kaliinta ah wal jaclaad abu arag sabiya sabiya herman boli ama bel waxay u dhiibtay yar abdu waa qabo ma sha Allah masraha waa guulaysi saa Jaylka gardashe sida geesiyan dalay dusha bidix ku sida jiraye geedki aan berne murku gaxdo mira dalaye mahago sambatiraye miyan hadal gurran gudub joogtayo kooxan dami wax ku garan karaan Thank you.
kahadlayo gurigiisa wuxuu qof kale ka jecel aqal kula gamaayo ugulaawanaag jacayl kaan gu iyo dayr sida gaari cuna jecel hadba gacan ku ridi jiraye korkii uu gaamuray uu bixiyey guniyo baar maha gaarin baa tiraye miyaan gabar ku jecel gudub joogta iyo gooxan damay wax ku garan karaa hermano bolio hermano bolio waa maqlosiin wallaahi billaahi ismayso hermano bolio kaligood ma xataa heer heer cabud waakh maasha allah xabad ana uu darin heesna uu dar xabad waa ka noqni ay hees kalena uu dar haddaad weji yeelalayd jacaylka wanaajilayd haddaad weji yeelalayd jacaylka wanaajilayd mid waanada qaadato waylan noqolahaa sidii wiilan dhalaan warkaaga wixiisilaa sidii wacyadiiniyan widhaada dhagaysalaa haddaynaan iswaafaqayn runtii weelawaahay waqtigu yuu iga lumine waxaad waddo ii cadde afkaaga iga shee maasha allah maasha allah maasha allah lamadaankii dhexgala waa dhumaa lamadaankii dhexgala waa dhumaa wallaahi lama isfahantay waay maasha allah wiilasheena dhallinyaradeenan ilaahay saanha isku fahansiiyo sida hablaheena ay isku fahmeen allah isku fahansiiyo hadaad wacad xeeri layd kalsooni wadaafilayd hadaad wacad xeeri layd kalsooni wadaafulayd sidii wawi ila janan kalgacayl ku waraabilaa sidii wadnahayga tan waxyeela kaa dhowrilaa haddaynaan iswaafaqayn runtii weelawaahayn waqtiguu yuu iga lumine waxaad waddo ii cadde afkaaga wax iga shee daawadayaal iyo eegayaal iyo jeedayaal iyo daymoodayaal aabbayaal hooyayaal aabbi iyo hooyo cabadamanoo joogaano barnaamijka masraxa furan waqtiga maadaama aad iyo aad uu gabaabsi u yahay kan qabsa ani waa wataa taajir ah wiilkeena calanka soomaaliyeed wata hortaa loo sacbiyo intii maa baari mar dadka salaan awal mara dhammaan assalaamu calaykum waalaykum assalaam waraxmat ullaahi wabarakaatu saddexdaa magac oo xiji oo wagan cabdi isaaq cabdidhoof cabdi isaaq cabdidhoof cabdidhoof maasha allah cabdi cabadaa kugu horeysaa maa masraxa in badan laakiin waa soo fiirsan jirta cabdi barnaamijka masraxa qaabka lagu soo koro iyo qaabka lagu dego waa laaci waa ku taagan umaleya si fiican okay cabada maxaa noogu soo talagashay heesuu finaan hore u qaada kusoo talagalay fanaan maxaa kugu jiraa fanaan ceeb ma aha laakiin waxaan kaa codsanaa hees fanaan qaadi ha isku hadlaynin hadda kadib ku soo bax fanka ku soo gal ilbaabka fanaaniinta ku soo gal laakiin samey hees adii aad leedahay hadda kadib insha allahu inaad samaysid sababtoo ah kaas horumaraa ku gaaraya laakiin qof wax sameeyey okay yasame cabdullahi shariif ikar maasha allah basto miya basto waa ku salaamay i love you basto
فما قلقوا جعايل فما قلقوا فما قلقوا أنو فيلم بوي فيتشي فيلم بوي فيتشي أنو فذوليقو يميدو فذوليقو يميدو ودناها ديك بو فتهيا فما قلقوا جعايل فما قلقوا فما قلقوا أنو فيلم بوي فيتشي فيلم بوي فيتشي أنو فذوليقو يميدو فذوليقو يميدو ودناها ديك بو فتهيا Domba Maraise, Badan Domba Maraise, Domba Maraise, Majaba Jawesi Dae, Domba Maraise, Badan Domba Maraise, Domba Maraise, Majaba Jawesi Dae. Domba Maraise, Majaba Jawesi Dae, Domba Maraise, Badan Domba Maraise, Domba Maraise, Majaba Jawesi Dae. Domba Magala Ho, Jael Hamba Magala Ho. وحلاي جواعيا هالكي ورسي كنوشي وحلاي جواعيا ولال وحلاي جواعيا وحلاي جواعيا هالكي ورسي كنوشي ومكي جعايكا ولال ودنهاي جتاكتو ودنهاي جتاكتو أنيقو ورييلي مهاي ورييلي مهاي ولال وحلاي جواعيا وحلاي جواعيا هالكي ورسي كنوشي Domba Maraise, Badan Domba Maraise, Domba Maraise, Majaba Jawesi Dae, Domba Maraise, Badan Domba Maraise, Domba Maraise, Majaba Jawesi Dae, Domba Maraise, Badan Domba Maraise, Hirsi Haraga Baishi Dae, Mashallah. هذه إحنا هذه إحنا يا كايلا وحير وحير هير سعودي يا وحير ما شاء الله صدح بها مقعدات مشهد هرت سلام دمان أمد مسلمين يا كيسو جرأي تنام أنت أصلا أمليه هيوت ما شاء الله وط دمان أمد مسلمين تمير والبيت جوغان السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم أفضل السلام ورحمة الله وبركاته مقعي ونشاد أدان داهر نشاد الله نشاد أنا نشاد أدان داهر نشاد الله نشاد إبراهيم داهر مين نشاد أدان نشاد هذا الظاهرة هذا الظاهرة قلمي وذات كيلك سايا والله من كوت شباك قتلا إيري ذي خوان باخول يلا يلا من كوت سرفيو جلمة بقمتينو نشاد ما هي برنامج كعوضة كوريا ما هنا لكن وأنا كسر دركتي وأنا صوت ضدي ما هنا وحقيقة دعوضة لكن عوضة ما حتى لا دعوضة ما شاء الله إيجار ليش عمل لواد إسلام ما شاء الله عوض الله ضاوضة تهاي أوكي ديار دم تواي جبل عن جذو قرب أرمسرحة أرمسرحة دتوا أسكو كاني قرباري إنك سأصل أبها سلام سبرة قال جيرتي أدو حالك وصل برو جيري فاضلة برامسك بر ديار دم كذا كي ما دي ما هنا قرباري قرب هاري ما شاء الله
والله سا او نخ او نخ ده اوكي ها تدك قابنين ايغو عايان عاون يدا يدي سنتوشو انا يركوسا لكن انا عمل انا غفيري لح ساعه عمل وكله بحا انت دهيسد اجك ساكه قاو انت لح ساعه من وفرفر ما ما شاء الله مايا عندك دمرات هاي قابنان ديران انت بوك ورحنت هاي الهي اني بركي المهاني المهاني عبر هذا دمي يا ما شاء الله المهاني ناسيس المهاني سوكريس المهاني سانيس هو يا ادونك وحك خالص مال هذا هو يرات ما نو ارجين انا دليسا يغارو يغنينا كو اروسا انو دليسا او يا ام سويو شغبانا كوسوس اريان مركا ما شاء الله نشاط برنامجك انت يجو فرينجي علي سيداي ويا نشاط يا وشات وشات اي تكت يا دن ادمن نشاط ما شاء الله ادمن ديار داد انت وين ما شاء الله اير قربهاري صومالي وميت نشاط ايدل ايدمن ساي حمر ويمادن اي مسرحه ويمادن قال ذكر وا اذا كان انا ويمادن ان شاء الله تعالى سومالي متسو نخته موله كتو غي مال الدنيا من مال نفتيا كتاغا مرادو كجرناي مسلمان نحملو لغموت مشاكل ليس ومعلمت هكا يلو نشاط ايو ادمن نشاط أدم هنا، مرايد مركين فيري تاسني يسولو ذي أملاها، سانم كوفيري أمريكا، أوكي، نشاط برنامجك مع أقول صوت لك شيء، تحير أو سافسن على، أبغى بنيا، مع أقول صوت تحمي، تحير أو على سافسن، تحت الرالي أكون أنا لك، صدوا، عادوا قبي غريب تادا، علن كي وعيل بوقبا ونعاردي رجي عاون لها أو دمبا عاد قاتئه. عادلو الله يو عالن كنو توسي او نبض لغو عوي يو نصيب عانا لولانا نصيب امين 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 يا ربي امين يا الله يا جموت امين تاوى وروسا سوك ما حكى لانو هاي سا انت تاسكو هاي هلا هان ما هو قدر سهى ادمان السلام عليكم ورحمة الله عليكم السلام ورحمة الله وبركاته السلام عليكم ورحمة الله وبركاته ما شاء الله سيدو كليتاني وحا اوغو سو تلغلي وحا اوغو سو دواده بحيي توك ها ما شاء الله سيدو كليت وحا اوغو سو تلغلي تخير او كوسابسان سوماليدا ما شاء الله بركي ادي بسوماليا تاهي ها سيدو كلاني سومالي با اهي سومالي بان كدشاي سنجيغو وا سومالي ها لكن وحا اوغو تلغلي دمان امده سومالييد ميل كاستو جوغان واكو اركويا واكو اركويا والله واكو اركويا Soomaalida ragado rogaga iswada jiray ruqto dugaaga ah kana war kana reeb kana riix kana raac riyadoodu ay tahay rabbiga ka yaabo isku raali noqdo raad shanabadu waadane rubada lagooyo rabbi raali kama ahe raad shanabadu waadane ruuxaan wax ku dhimin rasaas inaan ku tuurna moodne raaxe raad shanabadu nabadu waadane We'll be right back.
دمان وان سلام يا أمد الصومالية أمد الصومالية دوا مخلوصين صغير إي كبير وأنا السلام ويا يا ما شاء الله مقعاقة مقعيقة و هيبو أحمد داهر هيبو نورا على سعبي مقعوين أي وضاء هيبو نورا ما شاء الله هيبو نورا يري إن برنامج عبد اسكو هرايا ها عاوة إيو هرايا لكن وافيري سجرتي ها إن بدن إن بدن أو بدن أو بدن إن بدن أو بدن أو بدن أو بدن أو بدن ويلب أو سي بدن ها أوكي عوضة محتاي داوضة محتاي مثلا داوضة عاوة داوضة هي داوضة لا داوضة ما شاء الله أجرين يا أنا صوماليا هيا ما أول عدانت أول تركيا أول مالين يا ما شاء الله أول أول بحوسة وحيد أجاك سينا سكو جمعي وكلية بل إنا والله يا ورطة أساس ما يكون صالة بس عوضة ما شاء الله ماما واركوسا يعني أنا قبرتا هذا قبرتا وإيه يعني إلهي كعبسو أم بها ورأي دش أوكي هو يديني يديد أوكي وات كديرت إسلي هذا قبرتا هذا كدير أجاكس يا هور والب عنقي أي دشو بس أو خطر سنق ما يمقع شيء حيو مقع سوماليا قوي عيب ملك أبو حيو يحوتي بمقع سوماليا حكي شيء جورج إيو حلية تكاساحون أوكي مقع محوية هيا توك ما شاء الله مقع محوية مقع إيو هيبا نورا هيبا نورا الله ما شاء الله الله يخليكم مقع في عنا ودا الملقى ياوا ما دام هيبا نورا أكو مقع تهي مركيا ويناتي إنا فنك كبيرتيت أنا يوح كليتون ما ركتي أكو فكرة ولكن كم فكرين إن أنا فنك كبيرة حاجة عشاي مركب ويناتت لكن وح بدل وح بدل أكو همي ورشدة اللوجا ورشدة إيه محن كلها فنان ما محن خكرت أبوان ما نخني ما يوح أنت على قيب وإنك خاطر لأن يرضى يو ولبا محو هاي نود يو أمني إنك خيب قاتن جعله ما شاء الله الله صعبيو هنجعلها الصومالي نمذا صومالي نمذا ها حكوا فرح سنة إنه إلهي يجي لي صومالي جمسيد ده يمدي بكيجة يأفكيجة هو يو all الصومالي هاي مراي تصفير هالمرأة كبرها يا كأخرى إلهي أنكوا قداري قبل كأخرى بدل ما جرت أدونك أستراليا هاتو فرنسا هاتو جرمان هاتو يوكرين هاتو ما وحول بقى هاتو قبل كأخرى بدل ما جرت تصفير به ما يوالي قرحين ريلاس عرضنا مرتين نوعي قرحين مايا صومالي واي قبلها كلاش صومالي هالشيقين وعن كده قبلها صومالية دياك قرح بادن قوت هانا كهذي أنا وحكا قرحين مجرين برابو ها عوضا محانا قصو تلقش عاوتو ها وسيلة ججرين ياهي ما شاء الله ما يبها ولا شي اسمي ورمجرين يا مشرح فربك مايا جري اسمها الله باي وججرنتاي وحن كبدا وخرخرنتاي وخرخرنتاي اذن ما شاء الله ما شاء اسني اسو ولالكا كو شيغي مركا ان عوض ما حنا كسو تلغشي عا وحن هيا برارجين اوكي صح حبرارجين هيا امده الصوماليه ميل كاستو اي جوغان اما وقوي ها جوغا اما كونفر ها جوغا اما جمل جان اجوغ اد معقول اما بد ها جوغا اما بري ها جوغا اما دل ها جوغا اما ديبد ها جيرو سومالي از وان باكولي اباي دو ام بلا يا قبين باهدي برعيو هرغي سو بعوينها بلد كهيران يا فير فير كلاغو بحصادو تاني يا قلقدو هود يعل دير تباح داله Somali is kudu hu wanawad banu baqaya Banat balad ka hamariyo barawo bacwaynaha Balad ka hamariyo barawo bacwaynaha Bu aliyo reher kismayo nafluhu ubogay Bu aliyo reher kismayo nafluhu ubogay Geda ya bol garas ya Somali boss wal baba Allow isku soho durabi da imba sahaya Masha Allah amin ya Rabbi amin ya Allah Dawada yaal ukunta watana wa qaybti ugu dambeysay wa sidoo agaasimiyaga ii sheegi usni sheegi en wa sideed haba ukun hal box hal oo ciirin qofkii ku soo aado habeen hor wal abayle wa fadhi karaabe maxaanu maxaa gudanana xanuun abdullahi maanta inaan jagnay
تان نكي كسرين كبخسن كي كسر أدو أقاسي ملا ما بسباس ما ينو ما هي يقصو أدي على كينا ما هي يقصو أدي إنك استوم بسباس إسك جوجيني مدة بدن هل أبين كون هنا أوي هل إلا سك أوي هل إل أوي سو حنونا جرا مجوج إنك استوس إسبو جوي ويرجع إعلان سو عصوص جعل بسباس مكاكينا يا أبو absolutely and نظام كساس وياه نكي هل حب أو كسو أدو فونت إيه لو بسباس هالسرعينا ما قاعد شاك دتك سلام عدك أجا كسو أنا كان رأر على وسمية عدك وحك سلام يسا أو قرن قرنا هاي صح السلام عليكم يا صحاب تكاليكا وايدين سلاني بايدين دمان تينك وهان تي سلام ما شوف ديدي ما شاء الله سد على هذا مقع كوحيتي دي مقع دي عبد السلام عبد القادر اسمه كم مقع دير جيم با كم مقع دير موزنتي ماركة دي أصحاب تمشان دي ميل مي في عن واي دي أنا كعاب ما نوانا كهل كتير سان واي ما شاء الله ماركة دي وهم بالك يعني لكن أنا كوا عبسو ودي كباهت نكاك هاي نكاك بنا عن واي تاعي نكاك ما فورا دي سر ورالي مكتيد وأنا ترتكان كتير عبد السلام واقعي نا دي نسيب كير بات جابوني نا وانكو أروري نا ولا وانكو أروري نا وارس كم فتر ما دوجي نا ما تشوخين نا وارس كم فتر ما عاودي ما شاء الله عد كام أنا كوا عزبا أملاها أبو أخرى حلو هاي والله جلاد ما ملوس انا العنوي بس العنوي سد احداث ما قاع شك مقعي وقاسم جيلان محمد كما قاع دير قاسم جي قاسم جيلاني محمد او كما قاع دير قاسم جي قاسم برامج كعبدا كو غريو ما شاء الله وحا هلكان سلام يا صاحبكي غالي عبد الله الشرفان يو هويدي معان زينب شريف يو ابي جيلان محمد بوحو انت جوا ابي وحو جوا حمر ججب بوحو ما شاء الله ولا كسا بوحو ويدينا وحي جوجتا كينيا من باس راح إلهي اسكو كينا هورتاي أذوغا لوا جرايا أمين أمين ومدان لوا كالجي الله اسكو كينا ما يا و... إلهي إذن كيس إغار كود كلمة دعوة اسكو لخاقي اسكو لواقي كو هشي هيا وكو إلمينا يا دعاو ها والله بالله دخضن إيدو سو وحيسان تعالى أكشا أوكي برامج كان حتى ديارة أطايمينو سيفا أدو أنك مربنا إغار كان إنسانا ليالي إيه مربنا أوكي أغاسمين والله فيرس ما شام ولو فكاي ابو الا فولك طالع سار السلام في ويلي غا فيري له اوكي بختي انا سي وسمينينا لبدان ويل خفكي او اسكو سو الو ورختان ابلا وا انا راكي ماني غرونو كان الدين سي انه حليل الله يسب لك لك قال قال سمعتين ان الله ها ادين كان سين الله جفدا انا جف ما انا سومالي انا خرنا اي جف ما هي انا خرنا اي والله انا قبيل ملي كان كيف سهل حقتك مرك ابو انا ما شاء الله خنع سنا ابوان وايه ماذن كل جعلا يا بلاوه مقروفن كان سيورت يسيق هلابين انا كوش خيستا عبد السلام جوكتي دو مشان والله بي ملا عبد السلام كردي هل عباس ها ما نتا تاويس اتما رشي دو دور رشي اتما رشي اوكي كان بوتشيسك انا لا يا بابا بسم الله الرحمن الرحيم أبو أبو والله يوقف ترى مجوق سمع فوجي فوجي أنت كوركايو بس وقت يقدر قولت حتى كان عوض ضنبه وحير نقص كان جمعة ضنبه حتى قبل لو كب ساعة عادي لو عوي كان خفنا بروبليم وقيس كيس تا كمان ليف واي ساعة ها ما ما بيها ولوين لا ساعة السلام ها بوبسي على عبد السلام كاميرا راس على ذا فيري فان بروج وعاد جسد وخطا عوض اسو عنون نس عنون يا ودا عبد السلام كمان كاميرا فيري عبد السلام
خيان خيان نمر له عيال كعبتنا وما كعبسها لم يزوز منه عد كل حد كرت ملك كلال كا قالوا يا أبوي هيا تاولة بيا عب عبيا عب سلام سك يا سك هذا عب سلام هل عقب ما شاء الله علاش أنا مرتين أقوي هرب والله يكو حسوني كو حسوني تم حبوا بيا لما نسيني بيت بيت عوضة وحكو سؤادي ببرامج كو جعية سؤادي كم يقول كم يصير كم يقول كم يصير كم يقول كم يصير كم يقول كم يصير أبوانا مرخات إلهي أهو أبوانا مرخات إلهي أهو فرق. لما يا عبد السلام بيها هلا صعبيني كان هي عشي إيطمان دولار سالي هل كأكم حيقول لك انتا دخاتير تا صاحب لأي كرأي انتوز دختر هاي هل كي يلو يقول انتا هل عب أقول واعوني كرتا أضال لباري ما شاء الله عبد السلام كودك مركلا إلا كرور تدوى يا عوضة خو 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 هل عب لي خو ها نب واحد سا كامل لا بي لا بي لا بي عبد السلام عب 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 أبو هلا صاحبي عبد السلام طبعا دولار إيه طبعا دولار كيل هيلب نوع نوع يا هل أكون كيل هيلب وان نشد بس بس وايز ديسين أبو بس بس وايز ديسين بوبسي بوبسي كم كم باري كم أبو عدو شرعيلة تومي شرعيلة تومي شاكا قدام بس الدنيا ننتير الوال تيري يما ترجع ننتيد الوال حداي وخسلي ابو وأنا أنا مكايلة أنت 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 ولا أنت أنت ما بلوك أنت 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 كي أشي إل عمل كأوي أدنك كأوي أدنك أنك أركي عبد السلام كأت ديري هاي كاميرا هلو صعبي عبد السلام رباطن دولار يا حنون ير اني يشير ناس نقضي بوها كانت على صبوح يا ابو اوكي بو درك ابو درك عوض بو عوض درك بوح بوحو بوحس ابو علاش بوحس عوض لما يعنوب وهاينا بوحو سلام بدت كان اتكاغ درين سلام دمان اصحاب داونا دل يدبت محاوي اصحاب مقعو شيك صدح مقعو دقيقة ما سنك كاخا صدح هذا مقع شيك دمان وهذه سلامة يا أصحاب تدلي دبت جوان انت داونس
انت داوانيسو بو حالتي سعادي ما الله سو دعيو ما شاء الله بو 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 سعود ابو كاميرا ساليدا يا labadan habo waa ka deeyna wiilash hal iyala ugu dhigeyna hal habaanisi kan hal abaa minki ina gabtid marta maani hal habaan culisi lo roori waye wey anta la soo noqdo shilam Soomaali minka inta way wiiligey maqlin runti labadan bisbas waa kaleexi ana kaleexi inkastoo agaasimaha uusan ogeyn ana hanun way wallahi billahi talla hal haba maalin dalac bilaash i soo gali runtu gudaha inaan rugo rabi gacanta inaan gali ma galeeso ma sha Allah salaam come on biyaaga dhameeso suk suk ya suk aga simay malanahaayo malanahaayo suk cali suk haya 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 hal iyo halaka joji ken أنا أقول هرك جل وين هي أبو والله وين هي ساسان رجع ماينا درب يو عيارتا أنا وعبسنا يا حتى جيبس كأم لينا يا مروة البو السلام كمان سلام كمان باكو دجي هي ابو يا ركعب يا عب دلدل ابو دلدل ساعتا دا ساعتا كاغا وسيكو تمايو ابسولوت ترتون وايد انا اسي لك ساعتك بدل في سامي سي كرتا الا بدا دونت انا كل صار مقطع عبد السلام بيان سفيان عب وعوب بزواج سجدوا يكين الله سبحانه والله الله اوكيني والله والله بالله انا العداله انا والله والله صاحبك وي والله بالله بروبليم كانت خورتك يا عبد وجوجي واي واهل مامي مهل مامي لكن انا صاحب كي سوي ما كان انا سنان يا عبد الله ذاك باش مركر اني سي صحي سنان قبسها قبسها وراك سنت واحد وانا تن واصل لنا هنا ابو ما شكرا ما ادا حق ولا كول ارت افك قلي اكون عو مدو عد بتال من دو احمرون افرت جيس بيران ولا حري بير ما لا بحاي مال ابو ما شاء الله عبد السلام غروفك اي خبصو عبد السلام ساو اركتا ترتن كان كنت عوضه ما ترتن في عين عادي ما ما حمرك وحم مجرى ولكن بس بسك عادي ما منك اياسما واحد ما صحول يا ديك او كلول عبد السلام انتو انكو هايا وحنكو هايا بس بسك يونيفرسال وكبها والله بالصراحه يونيفرسال وبها عبد الله حرسي سو واحد يقول لك هذا نبا نبا وتما بس بس كستما ما وتما حك ودا بس بس كلها كلها وي غير اللي وا ملايين كان غبا عبد السلام هبي يا كفر سما ما عادي والله نورمال بس وعرج البكاد رحمي الله وحمي له اي الف وعسلي الف وعمل اسرعت يوسا حنون وين ودوسا حنون ويه لكن شف شف له وي ما شاء الله كرة جاتاي صدق قفا وهذا شاب بس واحد مكاترايو إن بوح قريب بوح تذكر سلام بس بس أوكي كتاينو ما شاء الله كتاي حورتا وكو أركوسا سيوان أبو جان وكو أركويا أركوي فعلوا وكا عم سايا إير حمر جبلون وكا رورايا لما ما بس بس عني صدق بس صدق صدق حسوني كان صدق ما ينوع عبد السلام يا كان يلا مركا هذا والله بيري وجمع رجع
اوكي ما شاء الله عيارة بريج ميا مسوالك الراي ولا ساعتين صح ما شاء الله عبد السلام يا قويلي نكان ما قسلي وما شاء الله واحمل وتر العدل الله ابو وعشاين هي ما شاء الله داود يال افير سديال يجي ديال ديمو ديال برنامج كين عاوه مسلمه وانا جاي انتاس عدي عوضه او سيغينا ما اها عد لنا نعبن يحي حدين بالها انت كو هاينو او وجيغا ان دبسي هوينين واكو جعلنا ما شاء الله سارست كليا فيرينينا كسو قيب قلك فيريا والله يا بنك انا في صدا انت فدي سمي جود ولا اركا قسم ما ادينا سو كرتي لكن برنامج كساعد كيس نقضى هذا نو حيره انستغرام سوماليه توسو اسكتير سلايه Somalia has Rado, Somalia Hamidodo, Minras Camboni, Illa Lovio at the Illa Hulupta and Bratis Kumari. Bramishkin, our intersono Gurenyai, Wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.